نرخ سرکاری واره نمی‌کنه. آن، ما سرکار یک گپ می‌زنم که اگر چیز شوه، باید است که اگر منڈی بیارن ما همی جا حلال کنه، تول صاف منن سوزی خوره، تمام چیز خوره مابین امزو اولی یا کاسه خره اسپند کرد. دیدین کاسه خره اسپند کرد. ایرانی اینا؟ اینا تمام شی ایرانی است. به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود خدمت تمام دوستان عزیز. امید که جور و سلامت و سر حال باشین. دوستان عزیز، بعد از چند وقت هم تر امروز آمدیم در ماه مبارک رمضان یک ویدیویی از مواد خوراکه بگیریم، چقدر ارزان شده، نشده، قیمت شده. دیگه همو آمدیم طرف بازار رایی بودیم، سر سلایکت همینجا یک لری که همینجا همیشه ایستاد است روبروی گلی سلایکت. باز همینجا دیدیم که همی سبزیجات، مواد ترکاری، دیگه تمام چیز همینجا هسته. گفتم همینجا خوش آمد، همینجا انتخاب کردم. همینجا پرسان نیم، همینجا از ټماټر گرفته تا سبزی و آلو و پیاز، تمام چیز داره. دیگه همینجا باشه که پرسان مونیم که نرخ‌ها نسبت در پارسال چقدر قیمت شده و ای که در ماه مبارک رمضان ارزانتر شده، نشده. سلام علیکم برار. خوبی؟ خیریت؟ بخیر؟ جان تو جوره؟ بخیر؟ شکر و فضل خدا، شما چطور؟ امی نرخ نوای نسبت در پارسال، از پارسال ماه مبارک رمضان، امسال چقدر قیمت شده؟ امسال خو هر چیز قیمت شده، نه؟ چقدر قیمت شده؟ مثلا 1 کیلو آلو، 1 کیلو پیاز، 1 کیلو ای سبزی تو راست برار. ای منه چیز نیست خو که زیاد یک چیز باشه او ارزان است که استعمال شی کم باشه او باز او چیز ارزان است و که استعمال شی زیاد باشه او باز گران. بانجان سیاه در کیلو چقدر فرق کرده از پارسال تا بالا؟ یار، پارسال هم اینمی ریٹ بوده. پارسال ټماټر که است 140 روپیه، 180 روپیه در رمضان بوده. امسال که است 100 روپیه، 80 روپیه است. ای سبزی منه چیز نیست. در ماه رمضان حال ارزانتر شده؟ آن، آن. تمام چیز ارزان شده؟ تمام چیز نیست. سبزی منه رمضان و چیز فرق نیست خو. ای که است یک چیز که است منه رمضان، استعمال شی زیاد باشه او باز گران موشه و استعمال شی کم باشه او باز چیز ارزان است. حالا پارسال که بوده ټماټر 180 روپیه منه رمضان بوده، امسال 80 و 100 روپیه است. آلو پیش از رمضان چند بود؟ پیاز؟ پیاز پیش رمضان گران بود، حالی ارزان است. ارزان شده؟ آن. پیش رمضان چند بود؟ پیش رمضان 200، 180 روپیه بود، حالی 120 روپیه، 140 روپیه است. ای چیز نیست، ای استعمال فرق داره. یک چیز که زیاد شونه باز او چیز ارزان موشه و یک چیز که کم شونه باز تمام چیز قیمت شده نه دیگه، از مواد خوراکه باب تمام چیز قیمت شده. خب بعضی چیزا پیش از ماه رمضان زیاد قیمت شده، حالی نسبتا ما گفتم در ماه رمضان مواد خوراکه ارزان شده، نشده؟ او است، او خو است، لیکن سبزی اوتر نیست. صفا صفا داره. یا دمینجا یک اولی گرفتن، بس در مابین امزو اولی یا امونجا مشیان و صاف منن سوزی خوره، تمام چیز خوره مابین امزو اولی یا شمو در مابین امزی اولی امینجی سوزی خو جور بسته بسته، نه؟ آن، آن. در مابین امزی اولی. آن، اونجا چیز بوده. مابین امزی اولی. از شمله مرچ گرفته تا گاجر و بادرنگ و لیمو و مرچ و اینا پالک مالک هم هسته. پالک چند دسته شی؟ پالک دسته 40 روپیه. کدو کیلو چنده؟ کدو کیلو 100. ای چیز چنده؟ بندی؟ بندی کیلو 300. بندی. ای گلگوبی چنده؟ 360؟ 160. مٹر؟ مٹر 150. بادرنگ؟ ای ټماټر؟ کیلو 100 روپیه، 100 روپیه. بانجان سیاه کیلو چنده؟ 120. کدو؟ کدو کیلو 100. شلغم؟ آلو چنده؟ 60. پیاز؟ 140 پیاز، 60 هم آلو. خب، اینمی دوستای عزیز، همیته که د پالوی ازی یک چیز هم هسته که اینجی گوشت گوسفند سودا مونه. گوشت گوسفند همینجی سودا مونه. باش ما اگر همینجی معلوم میشه گوشت گوسفند هسته دیگه. مابین ازی اگر شده که ما بریم پرسان کنیم که گوشت گوسفند چند هسته. یک دفعه می‌تونیم بریم. سلام علیکم بریم. سلام علیکم. خیریت داری جان، جور؟ کی حال سر؟ خیر است، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ فارسی؟ ها، فارسی بگو، فارسی. گوشت گوسفند شما فقط دارید؟ ها، گوشت گوسفند هم هست، بوزم می‌باشه. بوز هم هسته. گوشت گوسفند پیش از ماه رمضان چند بود، حال چند است؟ پیش از ماه رمضان همی 1500 روپیه بود. حالا سرکاری ریٹ دیگه 1300 روپیه گفته. گوشت گوسفند. ها. شما به زمون سرکاری میدید؟ گوشت اصل است چطور است که گوشت نرخ سرکاری واره نمی‌کنه. آن، ما سرکار یک گپ می‌زنم که اگر چیز شوه، باید است که اگر منڈی بیارن ما همی جلال کنه، تول کنه، تول کنه، بازو خودش اندازه بلگانه که چند واره می‌کنه. باز 50 روپیه دما منافع بده سرکار، ما دمو نرخ سودا می‌کنیم. صحیح، صحیح. تقریبا دما که است انمیال د دوکان کیلوی 1800 روپیه دما خودش میغلطه. خودش 1800 روپیه دما میغلطه که ما منافع نیسته. اگر یقین نمی‌کنی، سرکار بگو خودش از منڈی بگیره، امین جلال کنه. ما برش 50 روپیه دما منافع بده، ما امی دوکان 50 روپیه سودا می‌کنیم. بوز چند است کیلوش؟ فعلا 1800 روپیه. 1800. بوز، گوسفند بود؟ گوسفند هم 1800. 1800، ها؟ کیلوش 1800. آره. بره و بزغاله می‌باشه نر. بره و بزغاله نر. بله. بعد ماه رمضان گفتی که ارزان، قیمت‌تر شده یا؟ قیمت شده. قیمت‌تر شده؟ قیمت‌تر شده، هر چیز قیمت شده. بعضی چیزا د ماه رمضان باز کم قیمتایش هم ارزان‌تر شده. گوشت گوسفند چیز شده. مرغ گوشت ارزان شده. مرغ مختلف است، یک روز ریٹ زیر میایه، یک روز بالا میره. بوز که است یک ریٹ می‌باشه، بوز که است دیگه هم بالا رفته. مثل که پترول، خودتان می‌فهمین که پترول که قیمت میشه و مختلف هر چیزا، اشیا، چیزا که است بلندتر میره. تشکر، سلامت. زنده باشی. دوستای عزیز، اینجی گوشت گوسفند و بوز و بره و همی چیزا اینجی همی سر روبروی گله سلایکت دیگه. بسیار هم همینجا موکشن تازه گوشتی بسیار دیگه. اینا همینجا قیله مونن، حلال هم همینجا میشه دیگه همیشه دیگه. اینجا هم که همینجا حلال کده دیگه، بوز این تازه ایره حلال کده، پوست نیره. این اینجا باز ره اوزان نه دیگه. همین تازه و اینا موجود است، تمام چیزی. دوستان عزیز، هم از گوشت گوسفند بود که گرفتیم. باش در پالویش هم ماس والا هم هست اینجی. هم ماس والا هم اگر چی شده ویدیو بگیریم که ماس شیر چند شده. هست ماس والا؟ سلام علیکم. سلام علیکم بھائی. خوبی، خیریت داره جان؟ بخیر. بخیر. شما ماس شیر سودا مونی نه؟ ماس شیر است. فارسی بلدی؟ خب کم کم. ماس کیلو چنده؟ ماس کیلوی 220 روپیه. پیش از ماه مبارک رمضان چند بوده؟ ارزان‌تر شده نشده؟ پہلے کم تھا رمضان، تقریباً کہ تیسرے مہینے کی پہلی تاریخ مہنگا ہوا تھا۔ پہلے 170 روپے تھا۔ نه، د ماه مبارک رمضان ارزان‌تر شده که نشده؟ کیسا سمجھ نہیں آیا تو بات۔ خو. شیر کیلو چنده؟ شیر کیلو 180. همین ماست شیر زیاد سودا میشه دیگه. فروشات خوب است د ماه رمضان؟ این زیاد فارسی بلد نیم، هم که اردوی ما دیگه کمزور است دیگه. شیر ماست سودا نه، دمی روبروی گلی سلیکر است دیگه. ماست گفتی چند نه کیلوش؟ 180، ها؟ ماست 220، ماست 180 شیره. یه فروشات زیادتر در ماه رمضان همی شیر ماست زیاد سودا میشه، بخصوص ماست. یم و مابین از او ډبی که است شیر است، مابین از یا ماست مایه میشه. باز این رقم چیزه اینا. हाँ। 30 والا آیا، فٹنگ آیا بالکل۔ हाँ। واٹر ماٹر نہیں ہے، بالکل 0 فیصد آیا ہے۔ بالکل خالص کھیر ہے۔ हाँ، ٹھیک۔ ملاوٹ وغیرہ نہیں ہے۔ ملاوٹ، میگه ما از شیر از مو طبیعی استه، گومیش طبیعی استه، ملاوٹ گردی مردی نداره و مو بسیار طبیعی و خوب استه. ها. تشکر بھائی. شکریہ. باش، ده از این ماس والا خو نرخ گرفتیم، امو تا ماس شیر کیلو شی گفته قیمتای شی ارزان نشده، میگه دمو ریٹا استه. دوستای عزیز، این دفعه آمدیم ده امزی لریای میوه سرخاگاه که سیو و کیله دیگه. این اسپند، اسپند مونه که چیم نشه، خوب میوه داره، امزو خاطر اسپند نه که چیم نشه. ها؟ این اسپند خوب اسپند کره که چیم نشه. سلام علیکم. خوب جان، جور بخیره؟ هم کاسه خرم اسپند کرد. دیدیم کاسه خرم اسپند کرد که هم کاسه چیم نشه. خو، گپ ازی ده که میوه چقدر قیمت شده، چقدر ارزان شده در ماه رمضان؟ ماه رمضان نیه. بلند بلند گپ بزن. چکو کم ارزان شده، خو دیگه قیمت. خو سیو چنده؟ سیب 200، 250، 350. 200. اونو ارزانای 100 روپیه. کیله چنده؟ کیله از 150 شروع میشه تا 250، 200. 150، 200. مالټه؟ مالټه 200، 170 روپیه. مالټه 200، 170. چکو؟ چکو 180 روپیه. 180. کیوی؟ کیوی کارتن که استه ده 450، کیلوی 400 روپیه. از چیز خو نداره دیگه، استرابری؟ استرابری نه، نیست. استرابری دیگه. دوستای عزیز، خو امی میوه پیش رمضان چند بود؟ ارزان قیمت بود یا حالی کم ارزان‌تر شده، قیمت شده؟ اصلا ده مشکل در رمضان نداره، خو هیچ فرق نکرده. هیچ فرق نکرده، هیچ چیز؟ پیش رمضان هم دمی قیمت داره؟ آره، هیچ فرق نکرده. خربوزه که قیمت بود کم ارزان شده، زیاد شده. خربوزه چند داره؟ 200 بود، حالی 150 شده. پیش رمضان 200 بود، حالی تربوز نداری، ها؟ تربوز نه، نیست. تربوز کم ده؟ نوردی؟ نه دیگه، برای فعلا صحیح نیه. خوب نیه؟ آره، هم مچ بالا هم صحیح نیه. آها. دوستا، د ماه رمضان هم میگه فرق نکرده قیمتاش، نه قیمت شده نه ارزان. قیمتاش میگه فرق نکرده، نه اوتر بگی اوتر خوبه دیگه همتر. یعنی سیو ده کن قیمت شی گفتک برشم، کیلش. نیست، مقصد در کل مردم معلوم نیه که چی مشکل داره. نه، می سودا چی رقمه؟ خوبه نیه؟ هیچ فرق نکرده دم رمضان، دم. نه، دم ماه رمضان کم شده، زیاد شده سودا؟ نه زیاد شده، نه کم شده. مردم مثلا د ای مشکل، د ای جنجال، مثلا که مثلا شما قیمت بید، مثلا افغان ارزان میده، خو. اگر مو مثلا 1-2 روپیه قیمت میدی، مثلا مردم در دل خو چی منه. یک دانه میوه مثلا گنده داخلش نموره. راست، ایش خو راست واقعا. بازار در چانچی نمیله چیز، بازار چانچی نمیله، حتی آلو پیاز هم در چانچی نمیله، میوه هم همتر. دیگه اینجا خو در چانچی میده، اگر 10 روپیه یا 20 روپیه قیمت تر است، اقلا آدم از دل خو چانچی منه. دوستان عزیز، آمدیم دفعه ده یک مرغ فروشی کربلایی، یک گوشت گاو هم داره، گوشت مرغ هم داره. یکی مرغ چند شده ده پرسانی باشه. کربلایی، سلام علیکم. وعلیکم. خوب، خیریت داره؟ بخیر، خیریت داره؟ سلامت باشی، جور باشی. سلامت باشی. گوشت مرغ چه رقم ده ماه رمضان ارزان شده، قیمت شده؟ گوشت مرغ ده ماه رمضان ارزان شده، 700 روپیه بود، حالی که استه 520 روپیه. خب، گوشت گاو چی؟ گوشت گاو گران شده، گوشت گاو 750 روپیه بود، 800 روپیه. 750 به 800 شده. گوشت گاو قیمت شده، گوشت مرغ ارزان شده. چه رقم فروش مروش ده ماه رمضان فرق کده، سودا میشه نمیشه؟ ده ماه رمضان که استه لازم نیاز که استه کم میشه دیگه، کمتر شده. فروشات کمتر ده ماه رمضان، نه؟ میمانی که استه نیه دیگه، کمتر میشه، خامخا کمتر میشه. ده ماه رمضان امید که چیز شه، بعضی خوب دیگه فرق نه، بعضی سودایش خوب میشه بعضی. آره، بعضی سودایش خوب میشه، از نو کم شده. دیگه. برای چیز دیزه؟ وعلیکم سلام. بخیری، جان شما جور؟ والا بخیر. سلامت باشی. خوش آمدین. حاجی صاحب، شمو مواد خوراکه فقط ایرانی یا بسیار چیزای دیگه هم که اینجا موجود هسته ایرانی هسته؟ نه، ایرانی، زیادتر شی ایرانی، کمتر شی پاکستانیه. خب، چیز چیز شما ایرانی زیادتر دارین؟ ایرانی هر چی که بخوای، مواد خوراک هر چیز داره، شیر داره، از دیگه چیزایش داره، مربا داره، پنیر، ملایی، هر چی که بگی داره. بیسکوت، کیک. بیسکوت داره، ایرانی تیل داره، ایرانی روغن کلو داره، هر رقم ایرانی روغن است پیش ما. د ماه مبارک رمضان، دمی یک ماه یا 2 ماه یا پارسال نسبتا نرخای ایرانی چه فرق کرده؟ معلوم داره. حالی مطلب وخت فرق نکرده. از رمضان فرق نکرده؟ نه، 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 وخت فرق نکرده. گاینش که یک کولد درینک کم گران شده، دیگه تمام شده اشتمو قیمت گاینه است. ملایی ایرانی چنده؟ ملایی ایران که است 65 روپیه، 70 روپیه، 80 روپیه. پنیر چی؟ پنیر هم 60 روپیه، 55 روپیه. مربا؟ مربا که است تقریبا 120 روپیه یا 130 روپیه یا 100 روپیه. هر چی شی خوب. شیر؟ شیر که است 170 روپیه، 1 لیترش. آره دیگه، خرما ایرانی چنده؟ خرما ایرانی که است 400 روپیه کیلویه، د بله 450 روپیه کیلویه. ماست هم داره؟ ماست ختم شده. ماست داشتی، 420 روپیه ماست، 2 لیتر، 2 کیلویش. هر چیز داره انشالله. یعنی چاکلیت ماکلیت؟ چاکلیت ماکلیت هم گینه، ریٹ گینه است. آن، گران میران نشته. تمام چیزاش گران میشه، مردم هم میده خبر نداره، لیکن مو نمیده انشالله. حساب حاصل. چیز خو انشالله تمام چیز. تمام چیز شما ذمه دار، خراب بود واپس خانه خو 2 روز بعد بیار. آدرس دکان شما در کجاست؟ آدرس دکان مو پیش خرتار است، اڈه سوزوکیای بروری. سوزوکیای بروری مثلا. سیلر است. سیلر. بله، آن. زیادتر چیزای ایرانی است دیگه. تقریبا پاکستانی او قسم نیه دیگه، یک کولد درینک مولد درینک پاکستانی، دیگه چیز پاکستانی مو نداره. تشکر. زنده باشی، خوش باشی، خوش آمدید. سلامت باشی. دیگه نه، این مربای ایرانی، شیر ایرانی، امو زیادتر دیگه، امو قول حاجی صاحب زیادتر ایرانی هستن. بیسکویت های مکرانی یا عشق ایرانی نی، حاجی صاحب، زیادتر پاکستانیه دیگه. یعنی بیسکویت ها که هست اینا ایرانی، اینا تمام شی ایرانی است. آدرس هم که حاجی صاحب گفت برشم دیگه. مون بسیار وقتا هم زینجی می‌گیریم، یگو چیز که می‌گیریم، یه واقعا چیزایش، نرخایش هم خوبه، کیفیتش هم خوبه، ترخ چیزا و چیزا نیه. ماست تازه، یک ماست هم هست، ماست ریزه، ماست کلان نیه. امی با چیز چنده کاجو؟ کیلوی 2600. 2700. چهارمغز چنده؟ نیم کیلویش 1000 روپیه. کیلوی 1800 کیلویش. این بر دوستا بر عید میده، گرفتین هم زینجا باین بگیرین. تمام چیز داره، پسته و چهارمغز و دیگه کشمیش و چنای و تمام چیز داره. از روغن گرفته دیگه تمام چیز داره. یک آرد و چاول، آرد چاول نداره، نه؟ آرد چاول نیه، دیگه تمام چیز هست. همی که میگن این ویدیو، صابو، شامپو، دیگه نه، هاله ایرانی، شامپوی ایرانی، از چرب مرب ایرانی، دیگه نه، بوتل موتل هم ایرانی و تمام چیز. انشالله که پیمپر ممپر هم اینا. این از مواد خوراکه دیگه، تمام چیز اینجا هسته، مختلف چیز ایرانی، پاکستانی. دیگه هر کس که هر چیزی گرفتنی بودین، از اینجا بگیرین. قیمتایش هم که صاحب گفته که انشالله که تا قیمتای بازار مثلا ارزانتر هست و قیمتتر نیه. یه کیفیتش هم که در ضمانت انشالله شما رو میده. این مادرش میجی سر خارتار، هر کس گرفتنی بوده، اینجا بگیرین. دیگه دوستای عزیز، این بود امروز نه ویدیو ازمو. دیگه تا ویدیوی بعدی، خدا حافظ.